السلام علیکم منی گلیں چاروکاں، وش اتکے بہرام خان ولاگز ءِ توکا۔ اور مرچی من شمارا پیش داراں کہ گوادر ءَ یک سینڈ آرٹے بیتگ ءَ، اودا دور آؤکیں علاقہانی سنگتاں بہر زرتگ ءَ، جیسا کہ پسنی، گڈانی، اورماڑہ، گوادر، اور شما چارگ ءَ بے۔ السلام علیکم دوست یاراں، من شامیر اللہ چہ گوادر تعلق داراں، یک کرافٹس مین آں، یک آرٹسٹ آں۔ اور چونکہ شے گندگا شما یک چاتے، یک بوتلے توکا، شیشے توکا، اور شیشگ نہ پرشتا ہم انچو، مطلب شی توکا مان کتا پیس بائی پیس، ٹکر ٹکرا مان کتا۔ اے بجری آں، ادا کہ شما گندگا تی بجری آں، بجری سرا دوم بجری پدا لیمب لچارینتا، اے مان کتا۔ او اے دارے، اے سلام دارے، اے بھی دار ٹکراں، ٹکر ٹکرا مان کتا ایشی توکا۔ او اے یک بندیکے، او یک ٹامبے، مطلب دول مئے کرا گوشنتے، دول حساب ایں۔ چو اشی قیمت ما نی دا 2000 جتا، بلے چونا اشان قیمت سک باز ایں، ما چو بھی گوادرا یک گفٹے حسابا اشان قیمت حساب دا۔ گڑا نی من شمارا پیش داراں سنگتانی ازمکاری ءَ کہ آہاں وتی ازم مارا پیش داشت و ما آہاں لہتے داد دات و آیاں جست و پرس کت۔ اور بیائے رویں ہما سنگتانی ازمکاری ءَ چاریں۔ السلام علیکم۔ منی نام پیغام بشیر ایں، ما پسنی نندوکاں۔ مروچی ما اے آرٹ بنائینتا، سینڈ آرٹ شی نام ایں۔ تو باید کہ مارا بلوچ قوم دیم روگ واسطہ سپورٹ بکنا اور مئے دلبڈی واسطہ، مئے واسطہ مارا سپورٹ بکننت۔ اور منی آخری پیغام ہمیش ایں گوں بلوچ راج ءَ کہ باید ایں وتی فن ءِ دیما برگ ءِ واسطہ وتی کوشش ءَ الم جاری بکناں۔ قد زمانہ تئی دوچانی وڑا زیبا بی، بیگہے نود تئی زلفانی سلاما بیایاں۔ گوات ہر روچ بسندی وتی کوشی تائی، آ تئی بو و بساں جانا گباراں بمشی۔ مارا دیوانگ چاگرد ہزانہ گونے، وہدا دز بستگ و سر جال کتا اوشتاتا۔ مرچی چا دور گدارے ما وتا میم کتا۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ دریا گیگان کنانے تئی کرام و داباں۔ دریا گیگان کنانے تئی کرام و داباں۔ منی دنیا منی ہرسانی وڑا رژنائیں۔ نود ساچانے تئی ہمبو مسکیں یاداں، کانگڑوانی وڑا عاشقی زیپیں دعا۔ راہ سر و دمکا، راہ سر و دمکا گوشے بال داتگاں زہگاں، پاد آزمان سرایاں او زمینا